بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ گوادر سٹی نیوز چاروکاں، منا شریف ابراہیم و شما اے وہدی چارگا گوادر سٹی نیوز ءَ۔ انچوش کہ شما سرپدے کہ کیسکو ءِ نیمگا چہ کہ بجلی ءِ مزنیں لوڈ شیڈنگ ءَ کنگ بیگا ایں تو دومی نیمگا خود ساختہ مہنگائی بھی ہم عروج ءَ گوں سر بوتا۔ تو مروچی حق دو تحریک ءِ سربراہ مولانا ہدایت الرحمان ءِ نیمگا کہ مسجد ءِ دیما مزنیں مظاہرے کنگ بیگا ایں تو آیانی ہمے ہم گوشگ بیگا ایں کہ کیسکو ءِ نیما چہ کہ لوڈ شیڈنگ بیگا ایں، آ بلا وجہ کنگ بیگا ایں۔ تو وہدے کہ لوڈ شیڈنگ بیتے تو آئی نیما یک ہما شیڈول دئیگ بیتے تو ہما شیڈول مطابق عوام ءَ را، صارفین ءَ را آگاہی ملتے کہ پلان ٹائم ءَ استیں لوڈ شیڈنگ بیتے۔ بلے ما گندگا ایں کہ اے وہدا لوڈ شیڈنگ ءِ بھی ہم ہچ وڑیں شیڈول ہم دیگ بیگا نہ ایں اور بلا وجہ استیں لوڈ شیڈنگ کنگ بیگا ایں۔ تو دومی نیما ما چاریں کہ ادا استیں خود ساختہ مہنگائی ہم گندیں کہ اشی ءِ خوردنوش بہ باں یا کہ دگہ وردنی چیز بہ باں تو ما گندگا ایں کہ ادا چیز مہنگایاں اور گوں آزمان ءَ گپ جنگایاں۔ تو بیائے مئے گوما ہمراہ داری بکنتا اور ما ادے حق دو تحریک ءِ ذمہ داراں اور آ کارکناں ما جست کنیں کہ آ اے حوالے ءَ چی گوشاں۔ بیائے مئے گوما ہمراہ داری بکنیں۔ مرچیگیں اے احتجاج انچو کہ شما سرپد ئے بجلی واسطہ بیگیں او سی پیک ایں، گوادر گوشی کہ سی پیک ءِ ماتیں کا جھومر ایں، بلے شما وت حالا گندگے، گوادر ءِ بجلی حالا گندگے۔ او بجلی ہم چہ پاکستان ءَ نہ آئیگے، چہ ایران ءَ آئیگے۔ یکے و بجلی ءَ نہ دیگے۔ دومی انی گوستگیں وہدا شہباز شریف اتکگا کہ 100 میگاواٹ دگہ دئیگ بیتا، 200 میگاواٹ اے آودا چہ بھی نہ آئیگیں۔ تو پدا سفارتی آداب برخلاف ادا گوشاں کہ ایران بند کنگی نی۔ اے دنیا ءَ کجا بیتا؟ ایران ترکیہ داں، افغانستان داں، عراق داں، ادے صدیں میگاواٹاں بند کن، مطلب دروگ ایں۔ تو مئے لوٹ ہمشیں کہ مئے بنیادی رائٹس آں زندگی ءِ، اے عوام ءَ دئیگ بہ باں۔ اگاں ایشانی سرا عمل نہ بیت، گڑا ما آئندہ کسے نندیں وتی لائحہ عمل ءَ طے کنیں۔ آج کا جو ہمارا حق دو تحریک بلوچستان کا جو احتجاج ہے، وہ بجلی بحران کے خلاف ہے۔ بار بار پورا مکران کے عوام کو دھوکہ دے رہے ہیں۔ وزیر اعظم صاحب شہباز شریف 16 مہینوں میں تین دفعہ گوادر کا دورہ کرتے ہیں، 100-100 میگاواٹ کا افتتاح کرتے ہیں، اس کے باوجود یہاں بدترین لوڈ شیڈنگ ہے۔ یہاں ٹرانس کا نظام، کمبو کا نظام، تار کا نظام مکمل ناکارہ ہو چکا ہے۔ یہاں کے لوگ، یہاں کاروباری لوگ، عام عوام ذہنی اذیت کا شکار ہیں۔ اسی نااہلی اور نالائقی کے خلاف آج ہم احتجاج کر رہے ہیں۔ دوسرا، مہنگائی کے خلاف کہ یہاں بدترین مہنگائی، ہم ایک بارڈر پہ رہتے ہیں، یہاں فیول، ہمارے جو فیول اتنا مہنگا ہے کہ ہم کشتیاں نہیں چلا سکتے، موٹر سائیکل نہیں چلا سکتے، اپنا کچن نہیں چلا سکتے۔ خود ساختہ مہنگائی بھی ہے، منافع خوروں کا عروج بھی ہے، انتظامیہ پرائس کا کنٹرول ناکام ہے، فیل ہے۔ تو اس مہنگائی کے خلاف اور بجلی کے بحران کے خلاف آج گوادر کے عوام کا احتجاج ہے۔ ہم حکومت سے مطالبہ کرتے ہیں کہ فوری طور پر ان مسائل کا ایکشن لیں۔ انشاءاللہ اگر حکومت نے سنجیدہ نہیں لیا اور اگر ہمارے احتجاج کو، پرامن احتجاج کو سنجیدہ نہیں لیا، تو جو پہلے بھی ہم دھرنا دیتے رہے ہیں، دفتروں کا گھیراؤ کرتے رہے ہیں، ڈپٹی کمشنر کے آفس کے سامنے دھرنا دیتے رہے ہیں، تو انشاءاللہ ہم اپنا اسی طرح لائحہ عمل بنائیں گے، ان کے دفاتر کا گھیراؤ کریں گے۔